السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا میزبان محمد شائستر اور آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی وسیب دی آواز۔ ناظرین، آپ کو معلوم ہے جھوک ٹی وی کے اسٹوڈیو کا باقاعدہ افتتاح ہو چکا ہے اور اس افتتاح میں پاکستان، بلکہ اس افتتاح کے موقع پر پاکستان بھر سے سیاسی، سماجی شخصیات اور سکالرز نے بھی شرکت کی۔ اور اس موقع پر میں جھوک ٹی وی کی پوری ٹیم کو مبارکباد پیش کرتا ہوں اور ساتھ ساتھ وسیب کے لوگوں کو مبارکباد پیش کرتا ہوں کہ انہوں نے، وسیب کے لوگوں کو یہ مبارکباد پیش کرتا ہوں جن کو یہ خوبصورت ادارہ ملا ہے۔ اور جھوک ٹی وی اسی طرح پورے وسیب کی نمائندگی کرتا رہے گا۔ ناظرین، آپ کو لیے چلتے ہیں، جھوک ٹی وی کی اوپننگ سرمنی دکھاتے ہیں اور یہاں پہ سیاسی اور سماجی شخصیات کے کیا ویوز تھے، وہ بھی آپ کو دکھاتے ہیں۔ آپ نے ویڈیو پوری دیکھنی ہے، انشاءاللہ آپ کو مزہ آئے گا۔ دی طرفوں آوݨ والے تمام مہماناں کوں خوش آمدید۔ اپݨی محفل دا آغاز تلاوت قرآن پاک توں کریسوں۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جھوک ٹی وی ایچ ڈی دی طرفوں آوݨ والے تمام مہماناں کوں خوش آمدید۔ اڄ دی محفل دا آغاز تلاوت قرآن پاک توں شروع کریندے ہیں۔ میں دعوت ݙیساں اپݨے بھرا جناب سائیں اجمل خاموش صاحب کوں اسٹیج تے آوݨ تے تلاوت قرآن پاک پیش کرن۔ بھلا چاہتا ہے، اگر کوئی اپنا بھلا چاہتا ہے، اگر کوئی اپنا بھلا چاہتا ہے، اگر کوئی اپنا بھلا چاہتا ہے، اسے چاہے جس کو خدا چاہتا ہے، اسے چاہے جس کو خدا چاہتا ہے۔ درود ان پہ بھیجو، سلام ان پہ بھیجو، درود ان پہ بھیجو، سلام ان پہ بھیجو، یہی مومنوں سے خدا چاہتا ہے، یہی مومنوں سے خدا چاہتا ہے۔ خدا کی رضا مصطفیٰ چاہتے ہیں، خدا کی رضا مصطفیٰ چاہتے ہیں، خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے، خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے۔ ثنا خواں بنایا، ثنا گو بنایا، ثنا خواں بنایا، ثنا گو بنایا، سید ان سے تو اور کیا چاہتا ہے؟ اگر کوئی اپنا بھلا چاہتا ہے، اسے چاہے جس کو خدا چاہتا ہے۔ ہݨ میں دعوت ݙیساں اپݨے بھرا جناب دی محفل دی شان، سٹیج تے آوے تے اپݨے خیالات دا اظہار کرے۔ تساں سارے بھراواں دی تالیاں دے وچ تشریف گھن آسن۔ تالیاں وڄیسو۔ تمام تعریفیں او اللہ رب العزت اور کروڑوں ہا درود و سلام آقائے دو جہان ذات اقدس۔ اڄ میں اپݨی سمجھ لو کہ پہلی سر دے اتے، یعنی میری زندگی دی کامیابی دی پہلی سل جیکوں آہدن، اوندے موقع تے سب توں پہلے تاں میں تمام میرے قابل احترام، قابل عزت مہماناں کوں میں welcome کریساں۔ ست بسم اللہ، جی آیاں کوں۔ سڄݨ آون اکھیں ٹھرن۔ میں رضوان حسین، جھوک ٹی وی وسیب دی آواز، جیڑھا خالصتاً سرائیکی وسیب the channel ہے، اور انشاءاللہ تعالیٰ کوئی 2 منٹ دی تہاݙی توجہ چاہساں۔ میں اپݨا تعارف اے کرواوݨا چاہنا کہ جیڑھا میرا مکمل تعارف ہے، کجھ دوستاں کوں پتہ ہے اور کجھ دوستاں کوں نہیں پتہ۔ جنہاں کوں نہیں پتہ، عرصہ 30 سال توں میں ایں فیلڈ دے نال وابستہ ہاں اور بڑے سارے اداریاں دے وچ، جیویں ساݙے وݙ وݙیریاں نے 70، 72 سال توں غلامی کیتی ہے، ایویں میں وی غلامی کیتی ہے انہاں اداریاں دی۔ اور میری کوشش، میری کاوش اے ہے کہ اللہ رب العزت کݙاہیں میکوں موقع ݙیوے کہ میں اپݨے وسیب واسطے، اپݨے وسیب واسطے ایسا کوئی پلیٹ فارم یا ایسا کوئی ادارہ بݨاواں جیڑھا میرے وسیب دیاں محرومیاں، میرے وسیب دے تمام جیڑھے وی مسئلے مسائل ہن، صوبے دے حوالے نال، غربت دے حوالے نال، تے انہاں تے میں ایمانداری دے نال کم کراں۔ اور میری خوش قسمتی ہے کہ اڄ جھوک ٹی وی وسیب دی آواز ایچ ڈی دا سٹوڈیو دا افتتاح ہے۔ میں کیونکہ اڄ جتنے وی سامݨے میرے چہرے ٻیٹھے ہن، میں ساریاں دا ٻال ہاں۔ اتھاں میرے استاد وی ٻیٹھے ہن۔ سب توں پہلے میں شکریہ ادا کرینا میڈم صوبیہ صاحب دا جیڑھے آئے۔ اوں توں بعد ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام، جنہاں دے ناں دے نال جھوک ازلاں توں جڑا ہویا ہے، ظہور دھریجہ صاحب، میں آپ کوں ست بسم اللہ جی آیاں کوں آکھساں۔ اوں توں بعد ملک اللہ نواز وینس صاحب، پاکستان سرائیکی پارٹی، یقیناً اتنے سارے ناں ہن، اگر کہیں دا ناں نہ وی آوے تے میں پہلے معافی چاہساں۔ ایویں سجاد جہانیاں صاحب ساݙے ٹیچر دی حیثیت رکھیندن، ساݙے بزرگاں دی حیثیت رکھیندن۔ میرے ایں فیلڈ دے وچ کم و بیش کوئی زیادہ نہیں تاں 200 استاد ہن۔ میں ہر اوں شخص کوں اپݨا استاد سمجھنا جنہیں میکوں رستہ ݙسائے، ݙکھایا نہیں، ݙسائے۔ انہاں دے وچ پہلا نام منیر تاج صاحب، ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام ہے، میں آپ کوں welcome آکھساں، ست بسم اللہ جی آیاں کوں۔ اور ساݙے ملتان دے سید نور صاحب جناب میرے سامݨے ٻیٹھے ہن، میرے وݙے بھائی دی حیثیت رکھیندن اور ماشاءاللہ بڑے خوبصورت ڈائریکٹر ہن۔ اعجاز چندا صاحب، میں آپ دا شکریہ ادا کریساں۔ اور اوں توں بعد ایں سائیڈ تے میرے بھرا ٻیٹھے ہن، میرے بزرگ ٻیٹھے ہن، میں انہاں کوں وی welcome کریساں، ست بسم اللہ جی آیاں کوں۔ دوستو، اڄ میری ایکوں تساں کامیابی آکھو یا ابتدا آکھو، میرے کول ہک تاں ڳالھ نہیں تھیندی پئی، ݙوجھا میری اکھیں دے وچ خوشی دے آنسو ہن۔ ساݙا سرائیکی وسیب، ساݙا سرائیکی خطہ، میں صرف آیا تے میکوں welcome واسطے انہاں نے آکھیا کہ تساں welcome کرو، لیکن میں اپݨا تعارف ضروری سمجھدا ہاں۔ بہت سارے ایسے دوست ہن جنہاں کوں شاید میرا تعارف نہیں، او ایں واسطے کہ جنہاں نال میرا واسطہ نہیں پیا، او میکوں نہیں ڄاݨدے۔ میں عرصہ 30 سال توں الحمدللہ سرائیکی وسیب دا او فرد ہاں کہ جنہیں پاکستان دیاں اٹھ زباناں دے وچ سرائیکی وسیب دی نمائندگی کیتی ہے اور اپݨا نام منوایا ہے، جیندے وچ سندھی دے وچ وی الحمدللہ as a director, as a artist وی کم کیتا ہے، پنجابی ہے، اردو ہے۔ تے انہاں دے وچ میرے ٹیچر جیڑھے ہن نا، میں اڄ اپݨے انہاں ٹیچراں دا اور اپݨے ماں باپ دا اور اپݨے انہاں محسناں دا شکریہ ادا کرینا کہ جنہاں دی وجہ توں اڄ رضوان حسین نے جھوک ٹی وی وسیب دی آواز بݨایا ہے۔ اور میں چاہساں کہ میرے سامݨے ہک چہرہ ٻیٹھا ہے، ساݙے ملتان دے بہت اچھے کمپیئر، جنہاں دی آواز سݨݨ توں بعد کناں دے وچ کافی دیر تک رس رہندی ہے۔ عارف بھٹی صاحب اسٹیج تے آسن اور اڳلا پروگرام عارف بھٹی صاحب ساݙے نال چلیسن۔ تہاݙی تاڑیاں دی گونج وچ ساݙے وسیب دا خوبصورت نام عارف بھٹی صاحب۔ تیری مانگ رزق حلال ہے، تیری شان جل جلالہ، میری مانگ رزق حلال ہے، میری عاجزی کو کر قبول، میری زندگی کا سوال ہے۔ وہ خالق ہے، وہ رازق ہے، وہ مالک ہے، تحت الثریٰ سے لے کے عرش اولیٰ تک کا۔ شکر گزار ہوں اس رب کعبہ کا جو رزق دیتا ہے اس انسان کو جس کا شیش محل ہے۔ شکر گزار ہوں اس والی کائنات کا جو رزق دیتا ہے اس انسان کو جس کی تنکوں سے بنی جھونپڑی ہے۔ شکر گزار ہوں اس سوہݨے رب کا جو رزق دیتا ہے اس کیڑے کو جو پتھروں میں زمین کی تہ در تہ میں پل رہا ہے۔ یہ جو جھومتی ہوئی ہوا ہے، اسی کے نام سے ابتدا ہے جو میرے پیارے محمد کا خدا ہے۔ پروگرام کا آغاز پہلے سے ہو چکا۔ میں معذرت خواہ ہوں کہ ٹریفک پرابلم کی وجہ سے مجھے دیر ہو گئی۔ جھوک ٹی وی بہت عرصے سے سرائیکی وسیب کی خدمت کر رہا ہے۔ اس میں ایک نام رضوان حسین بہت بڑا نام ہے، آواز کی دنیا میں بہت بڑا نام، غریبوں کی آواز اعلیٰ حکام تک پہنچانے میں اس کا بہت بڑا ہاتھ ہے۔ اس کے لیے بھرپور انداز میں تالیاں بجائیے۔ اور آج ہم خوش قسمت ہیں کہ ہمارے پاس سائیں ظہور دھریجہ صاحب موجود ہیں، محترمہ ثوبیہ ملک صاحبہ ہمارے درمیان موجود ہیں، اور سب سے بڑی بات سجاد جہانیاں صاحب جو کسی تعارف کے محتاج نہیں۔ آپ یقین کیجیے، آپ تمام لوگ میرے معزز مہمان ہیں۔ تمام لوگوں کو سرائیکی کے ان خوبصورت لفظوں سے خوش آمدید کہوں گا۔ پڑھاں بسم اللہ تے سبحان اللہ، لکھ شکر کراں تساں آ ڳئے ہو۔ تشریف رکھو سک ݙاڈھی ہئی، ہتھ پیر چماں تساں آ ڳئے ہو۔ تہاݙی دید ݙٹھی ساݙی عید مٹھی، قربان ونڄاں تساں آ ڳئے ہو۔ تھیا میں عاجز تے رب راضی، خیرات ونڈاں تساں آ ڳئے ہو۔ مختصر وقت واسطے ساݙے کول ریڈیو پاکستان دی خوبصورت آواز محترمہ ثوبیہ ملک صاحبہ موجود ہن۔ آواز دی دنیا چ جاݨا پہچاݨا نام ہے۔ سرائیکی دے انہاں خوبصورت لفظاں نال سݙیساں۔ تیݙے نال جݙݨ دا واسطہ تھئے، میں روز نماز قضا پڑھداں۔ تیݙے نال جݙݨ دا واسطہ تھئے، میں روز نماز قضا پڑھداں۔ تیݙے در توں فرصت نئیں ملدی، ادھی رات کوں یار عشاء پڑھداں۔ ہر وقت نماز اچ بھل وینداں، بھن روز نماز ولا پڑھداں۔ کیا تھیسی شاکر سجدے وچ، میکوں یاد نہیں میں کیا پڑھداں۔ بھرپور انداز تاڑیاں وڄیسو سائیں محترمہ ثوبیہ ملک صاحبہ واسطے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے میں سب توں پہلے رضوان بھائی کوں ٻہوں مبارکباد ݙیساں کہ انہاں نے اے اپݨا چینل شروع کیتے، اور نال ہی اساں اپݨے سرائیکی ترانے توں میں اے انہاں کوں ہک مبارکباد پیش کریساں۔ تہاݙی سب دی اجازت نال۔ کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، اللہ آن وساوے ساݙیاں جھوکاں کوں، مولا آن وساوے ساݙیاں جھوکاں کوں۔ کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، اللہ آن وساوے ساݙیاں جھوکاں کوں، مولا آن وساوے ساݙیاں جھوکاں کوں۔ کھڑی ݙینی آں، کھڑی ݙینی آں۔ پیر پیغمبراں، سلطان سکندراں، پیر پیغمبراں، پیر پیغمبراں، سلطان سکندراں، میں مر ڳئی، میں وساوے ساݙیاں جھوکاں کوں، مولا آن وساوے ساݙیاں جھوکاں کوں، کھڑی ݙینی آں، کھڑی ݙینی آں۔ بہت شکریہ۔ میری بھیݨ، میری ادی صوبیہ ملک، یقیناً میݙا ماݨ ودھائے نے، میݙا حوصلہ ودھائے نے کہ اڄ اتھاں تشریف گھن آئے۔ اور یقیناً میڈم صوبیہ واسطے میں آکھساں کہ جتھاں اے نہیں ہوندے نا، او پروگرام ساکوں ادھورا لڳدا ہے، کیونکہ ساݙی فیملی the حصہ ہے۔ اور جیڑھی شخصیت کوں میں ہݨ سݙیندا پیاں، یقیناً میں پہلے وی انہاں دا ناں گھدا ہے، ایں شعر توں بعد میں انہاں دا تعارف کرویساں کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ میں گزارش کریساں جناب ظہور دھریجہ صاحب، ساݙے بزرگ، میݙے سر دا تاج، کیونکہ انہاں کولوں شاباش گھنݨی میرے واسطے ایویں ہے کہ جیویں سونے دا ایوارڈ ہووے۔ تہاݙیاں تاڑیاں نہیں رکنیاں چاہیدیاں، کنجوسی تاڑیاں دی نہ کرو۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے چیئرمین سئیں رانا محمد فراز نون سئیں تشریف گھن آئن۔ سڄݨ ویندے کتھے؟ بسم اللہ سئیں۔ ساری سنگت دا بہت شکریہ۔ کیا حال ہے؟ سب توں پہلے میں تہاکوں مبارکباد ݙیساں۔ جو وی ساہ دا سانگا جوڑے، جو وی ساہ دا سانگا جوڑے، سچی سانجھ دے سانگے، جیں دل وچ ماء دھرتی دا درد ہے، رتی بھانویں شہ رگ، اونکوں عید مبارک۔ رضوان سئیں، تہاکوں ڈھیر سارے مبارکاں تھیون۔ اڄ دے ٻہوں اہم کٹھ دے وچ جھوک ٹی وی دی سالگرہ، سالڳنڈھ دے موقع دے اتے اساݙے اڳواݨ سئیں ملک اللہ نواز وینس سئیں، مرکزی صدر پاکستان سرائیکی پارٹی سئیں رانا محمد فراز نون صاحب، چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی صدر سئیں عنایت اللہ مشرقی سئیں، ڈائریکٹر تعلقات عامہ سئیں سجاد جہانیاں سئیں، ساݙے اڳواݨ حاجی احمد نواز سومرو سئیں، اور خاص طور تے میں تہاکوں مبارکباد ݙیوݨ چاہنداں جو اڄ دے کٹھ دے وچ کراچی توں اساݙے اڳواݨ، اساݙے ٻہوں وݙے لکھاری، رائٹر، صحافی سئیں شکیل انجم سئیں آپ تشریف گھن آئن۔ شکیل انجم سئیں انجم لشاری سئیں دے صاحبزادے ہن، سفیر لشاری سئیں دے پتر ہن۔ انہاں دی نسل در نسل عظیم خدمات، اساں آپ دی آمد دا شکریہ ادا کریندے سے۔ تے تہاکوں ٻئی مبارکباد ݙیوݨ چاہنداں کہ دیرہ اسماعیل خان توں اساݙے ݙوں سوہݨے تے معزز مہمان تشریف گھن آئن، سئیں یاسر جامی سئیں تے سئیں محمد وسیم ایڈووکیٹ سئیں۔ انہاں ݙوہیں مہماناں دی آمد دا شکریہ ادا کریندے سے۔ دیرہ اسماعیل خان دا ہک ٻہوں وݙا ڳانڈھا ہے۔ دیرہ اسماعیل خان، ملتان، اے سارا کجھ حصے ہک ہے۔ اور اجمل خاموش صاحب، عارف سئیں اور سیݨ صوبیہ ملک، جاوید شانی سئیں، ول سب توں اے ساکوں ٻہوں خوار کیتے میڈیا۔ میݙا تعلق وی میڈیا نال ہے، میں وی ہک ادنیٰ کارکن ہاں، لیکن ساݙے نال ٻہوں وݙی وانجھ کیتی ہے انہاں چینلیں، ایں میڈیا، انہاں اخبارات۔ لیکن وقت بدلدا رہ ویندے۔ اڄ موبائل دی صورت دے وچ ہر بندے کول چینل ہے، اور یوٹیوب چینل جنہاں دوستیں بݨائے، تاں میں سمجھداں کہ انہاں دی محتاجی کنوں جان چھٹ پئی ہے، انہاں دی وانجھ کنوں جان چھٹ پئی ہے۔ اڄ سوشل میڈیا، وائس آف امریکہ پچھی تے ہے، بی بی سی پچھی تے ہے، اور دنیا دے وݙے وݙے چینل اے جیو وغیرہ تاں کوئی شے کائنی، اے سب پچھے تے ہن، سوشل میڈیا سب توں اڳی تے ہے۔ سئیں سجاد جہانیاں سئیں ٻیٹھن، انہاں دے سامݨے ڳالھ کرݨ، اور ماشاءاللہ اساں تاں ایویں کڑھیے ہوئے سے، اے ماشاءاللہ پڑھیے ہوئے وی ہن، کڑھیے وی ہن، اور ساݙی ایں دنیا نال تعلق رکھدن۔ اتھاں ڈائریکٹر ہن آرٹس کونسل، ڈائریکٹر ہن تعلقات عامہ، خاص طور تے ڈائریکٹر آرٹس کونسل دی حیثیت وچ انہاں دی ٻہوں خدمات ہن۔ اساں انہاں کوں سلام پیش کریندے سے۔ ملتان کوں ہک نویں دنیا انہاں ݙکھائی ہئی، اور خاص طور تے جتنا پروموٹ اتھوں دے شاعریں کوں، ادیبیں کوں، لکھاریں کوں انہاں کیتے، میں انہاں واسطے ڈھیر ساری دعائیں کریندا۔ اساں طالب علم سے، میڈیا دے بارے دے وچ ترے ڳالھیں آکھیاں ویندن: انفارمیشن، ایجوکیشن، انٹرٹینمنٹ۔ انہاں ترے چیزیں کوں رضوان قلندری سئیں تساں جیویں پلے ٻدھیسو، انشاءاللہ تعالیٰ اساں اڳوں تے ٹردے ویسوں۔ تے تہاݙے واسطے ڈھیر ساری دعا ہے۔ آوݨ والا وقت وسیب دا وقت ہے، وسیب دے لوکیں دا وقت ہے۔ اساں ہک طویل غلامی دا عرصہ ݙٹھے، تریجھی صدی شروع تھی ڳئی ہے۔ رنجیت سنگھ دے قبضے کوں 200 سال توں زیادہ عرصہ تھی ڳئے، ہݨ تریجھی صدی شروع تھی ڳئی ہے۔ ہݨ اساں بالکل غلام نہیں رہݨ چاہندے۔ اساں اپݨی سنڄاݨ وی گھنݨ چاہندوں، اپݨا اختیار وی گھنݨ چاہندوں، اپݨا صوبہ وی گھنݨ چاہندوں، اور صوبہ وی اونویں جیویں ٻئے صوبے، نہ برتر صوبہ، نہ کمتر صوبہ۔ ایں وسیب دے کروڑاں لوکیں دا حق ہے۔ سرائیکستان ایں پاکستان دی وی ضرورت ہے کہ 62% آبادی دا ہک صوبہ ہے، 38% آبادی دے ترے صوبے ہن۔ ایویں لڳدے کہ ترے پہیے کار دن، ہک پہیہ ٹریکٹر دا ہے۔ اے مذاق ہݨ زیادہ دیر تک نہ چلسے۔ ایندے نال چھوٹے صوبے وی احساس محرومی دا شکار ہن، احساس کمتری دا شکار ہن۔ اساں مشرقی پاکستان ݙتے، انہاں حالات دے اتے، واقعات تے غور نہیں کیتا کہ آخر او کیوں انج تھن۔ اڄ چھوٹے صوبے ڳالھیں کھڑے کریندن۔ اتھاں پی ڈی ایم دا جلسہ تھئے تے ہک بندے نے آزاد بلوچستان دی وی ڳالھ کر ݙتی ہے۔ اساں آزاد سرائیکستان دی ڳالھ نہیں کریندے، لیکن خود مختیار صوبہ سرائیکستان دی ڳالھ کریندوں، اور او ایں وسیب دے لوکیں دا حق ہے، اساں ہر صورت وچ گھنسوں۔ تاں رضوان قلندری سئیں، تہاکوں ڈھیر سارے مبارکاں ہوون۔ انشاءاللہ تعالیٰ آوݨ والے وقت ایں وسیب دے لوکیں دا حق ہے۔ اے نہیں کہ صرف سرائیکی ٻولݨ والے، ایں وسیب دے وچ جو وی بندہ رہندے، اے آوݨ والا وقت ہنیں دا ہے۔ اے 21ویں صدی ہے۔ ظلم دی کالی اندھاری رات جتنی طویل تے وݙی ہووے، انت پرہ پھٹݨی ہوندی ہے، سویل تھیوݨی ہوندی ہے، سجھ ابھرݨا ہوندے، اور انشاءاللہ تعالیٰ سرائیکستان دا، سرائیکستان دے لوکیں دا سجھ ابھردا پئے۔ تاں پیر فرید سئیں دی امید دا اوہو پیغام جیڑھا تیݙے جھوک دا ناں وی ہے تے او جھوک دے حوالے نال ہے۔ ہݨ تھی فریدا شاد ول، ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نین نہ واہسی ہک مݨی۔ ٻہوں مہربانی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب لیٹ تے آندن لیکن آ ویندن۔ میں welcome کرینا، ست بسم اللہ، جی آیاں کوں۔ اور انہاں دے نال نال میرے بڑے قابل احترام عنایت اللہ مشرقی صاحب، مرکزی صدر سرائیکستان ڈیموکریٹ پارٹی۔ تے سڄݨ آون اکھیں ٹھرن۔ پہلے میں کیونکہ رانا صاحب ہوراں دی وجہ کر کے تھوڑا جہا لیٹ تے اساں تھئے ہیں۔ بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہیں جناب، میرے بزرگ، میرے وݙے، میرے واسطے استاد دی حیثیت رکھیندے ظہور دھریجہ صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ میݙی منزل کوں زمانے لڳسن۔ تے میں چاہساں عارف بھائی، تہاݙے خوبصورت الفاظ ضروری ہن۔ چنڳی ڳالھ ٹوری وے، ٹرݨ توں یاد آئے، پندھ توں یاد آ ڳئے۔ وݙی ڳالھ کوئی نی، بندے پھس ویندن، نہ قہر ورسا، اساں پندھ کرݨے۔ وݙی ڳالھ کوئی نی، بندے پھس ویندن، نہ قہر ورسا، اساں پندھ کرݨے۔ ݙٹ کوڑ فریب دے لاریاں نال نہ رات دھما، اساں پندھ کرݨے۔ نہ کوئی حال حویلہ گھن اتے نہ رات ٹکا، اساں پندھ کرݨے۔ ساݙا پندھ ہے خادم پیریں دا، ساکوں پیر چما اساں پندھ کرݨے۔ سجاد جہانیاں بہت بڑا نام، ایکس ڈائریکٹر ملتان آرٹس کونسل۔ اساں تہاکوں ول وی سارے گھنسوں تے ہݨ وی سݙیندے پئے ہیں، تساں تشریف رکھیسو جھٹ کھن سارے کنے، مہربانی ہے تہاݙی، تہاݙے محبتاں ہن، مسیں تشریف گھن آئے ہو۔ ساݙے سارے پروگرام تھیندے رہندے ہن، جھوک دا پروگرام روز تاں نہ نا بھائی، تہاݙیاں محبتاں۔ ہمیشہ جھوک تہاݙے نال ہوندا ہے، اڄ تساں جھوک دے نال۔ کیا بات ہے۔ اور تساں میزبان ہی مہمان۔ ساݙا وعدہ ہے، اساں دوبارہ آسوں۔ Sorry for that. Please have a seat. معذرت کے ساتھ۔ بس نہیں، کوئی ایسی ڳالھ نہیں۔ سٹیج تے سݙݨا چاہنا، یقین کرے بخدا میرے کول لفظ کائنی سݙݨ واسطے۔ صرف اتنا آکھساں، جب تک لفظ وضو نہیں کرتے، ہم تیری گفتگو نہیں کرتے۔ بھرپور انداز میں تالیاں بجائیے گا، ون اینڈ the only Sajjad Jahania. بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ محترم بھٹی صاحب، جناب دھریجہ صاحب، صوبیہ، شانی، عنایت اللہ مشرقی صاحب، میں ݙٹھا اڄ میرے نال فیس بک تے بڑے عرصے توں ایڈ ہن پئے۔ اور حاجی احمد نواز سومرو صاحب، باقی احباب اجمل خاموش صاحب اور رضوان قلندری صاحب، رانا فراز نون صاحب۔ میں تھوڑا ٹائم گھنساں، میں 3 بجے دا سب توں پہلے تاں میں آیا ہویا، میں ونڄݨے اصل وچ 5 بجے، تے تھوڑا ٹائم گھنساں تاکہ تساں جلدی فری تھی کے تے چلے ونڄو۔ میں جیڑھے شروع شروع وچ گفتگو سݨی ہے سئیں رضوان قلندری صاحب دی، تے میرے کوں ہک یونیورسٹی دور دا اپݨا ہک دوست یاد آ ڳئے، اوندا ناں عبد المالک ہئی، اور اے اپݨا مخدوم رشید دے نال رہوݨ والا ہے، دیہات دا ہئی۔ او دھریجہ صاحب عشق وچ ناکام تھی ڳیا یونیورسٹی وچ پہلے سال۔ تے ݙوجھے سال وچ ول او عطا اللہ سݨدا ہئی، تے ہک گانا ٻہوں سݨدا ہئی، ہر ویلے سݨدا رہندا ہئی، نی اٹھاں والے ٹر جان گے۔ او سسی لوں کوں چھوڑ ڳئی شودے کوں۔ اونوں آکھے جی میرا ناں اڄ توں ہے عبد المالک اٹھاں والا۔ تساں میرے کوں عبد المالک نہیں آکھݨا، عبد المالک اٹھاں والا آکھݨے۔ تے جیویں حضور نے فرمائے کہ میرے 200 استاد ہن، انہاں دا ناں ہووݨا چاہیدا رضوان قلندری استاداں والا۔ ایݙے سارے استاد ماشاءاللہ 200 استاد، اساں 16، 17، 18 سال پڑھے تے ساݙے استاد کوئی نہیں۔ تساں لیکن خیر تہاݙا وݙا پن ہے اور تہاݙی ایندے چ بڑائی ہے پئی کہ حضرت علی دا فرمان ہے، مولا علی دا، کہ جیں میکوں ہک لفظ بھی سکھائے، او میرا استاد ہے۔ اے ظرف دی ڳالھ ہوندی ہے کہ تساں کیویں کہ ٻئے کوں، سامݨے والے کوں عزت ݙیندے وے، کیویں اوکوں وݙا بݨیندے وے۔ تے رضوان قلندری صاحب نے مذاق دی ڳالھ کیتی میں، لیکن انہاں دا وݙا پن ہے کہ انہاں نے اتھاں برملا اعتراف کیتا کہ میرے 200 توں زیادہ استاد ہن اور میں حالی وی سکھدا پیاں۔ اللہ تعالیٰ تہاکوں مزید ترقی ݙیوے اور مزید جیڑھا ہے تہاکوں ایندے وچ مہارت ݙیوے۔ بالکل ٹھیک فرمائے ظہور دھریجہ صاحب نے۔ اڄ تھوڑی جہی کوئی حفظ مراتب وی ڈسٹرب تھئی ہے سر۔ تہاݙا بعد وچ بݨدا ہی آوݨا، میرے کوں انہاں نے بعد وچ سݙ کے، میں تاں عرض کیتی، میرے کوں پہلے توں سینئر ہی وے اور ہر حوالے نال الحمدللہ سینئر ہی وے تساں۔ تے اڄ کل دور جیڑھا ہے، او ہے سوشل میڈیا دا صرف۔ اور سرائیکی وسیب کوں، سرائیکی کلچر کوں، سرائیکی شاعری کوں، سرائیکی ادب کوں، سرائیکی وسوں کوں اگر کوئی ضرورت ہے ہݨ تاں سوشل میڈیا تے زیادہ توں زیادہ پروموٹ کرݨ دی ضرورت ہے۔ چند ݙینہہ پہلے دی ڳالھ ہے، جیویں دھریجہ صاحب فرمیندے پئے ہن، کجھ عرصہ پہلے اساں گھر وچ ساݙے ہک ٹی وی، ظاہر ہے ٹی وی ہکو ہی ہوندے، تے لڑائی تھیندی ہئی، ٻال آہدے ہن جی تساں کارٹون چلاؤ، خواتین آہدے ہن ڈرامہ چلسی، میرے جیہاں جیڑھا کوئی بزرگ ہوندا ہئی او آہدا ہئی جی خبراں چلسن۔ سو یقین کرو، ترے ترے ݙینہواراں ہݨ ٹی وی ساݙے گھر وچ آن ہی کوئی نہیں تھیندا۔ ہر ٻال کول اپݨا موبائل ہے یا چھوٹے ٻال دا ٹیب ہے، اوندے تے لڳے پئن سوشل میڈیا تے اپݨا او جو وی ہے ویڈیوز ݙیہدے پئن یا گیماں یا جو وی انفارمیشن انہیں گھنݨی ہے، اوتھوں گھندے پئن۔ تے ایں ویلے مستقبل دا جیڑھا میڈیا ہے، میرا خیال ہے ہوسی صرف ایہو سوشل میڈیا۔ اور ایندی امپورٹنس جیڑھی ہے، او بلاشبہ کہیں وی شک و شبے توں بالاتر ہے۔ اور اے بڑا اچھا رضوان قلندری صاحب نے کم کیتے کہ سوشل میڈیا دے وچ یوٹیوب the channel بݨائے نے، جیڑھا سوشل میڈیا ویب سائٹ تے ݙٹھا ویسی۔ اور میں امید کرینداں کہ جیویں دھریجہ صاحب نے آکھے کہ انٹرٹینمنٹ، ایجوکیشن اور انفارمیشن، اے تریہے کم بھرپور انداز نال کریسن اور ایندے نال نال ساری دنیا کوں، کیونکہ اے جیڑھا چینل ہے، ایندی کوئی لمٹس کوئی نہیں، ایندی کوئی حد کوئی نہیں۔ ساری دنیا چ انہاں دی نشریات جیڑھے ݙٹھے ویسن، تے اتھاں اے سرائیکی کاز، سرائیکی مقدمہ، سرائیکی وسیب اور سرائیکی وسوں دے جیڑھے مسائل اور جیڑھے مشکلات اور جیڑھے مطالبات ہن پئے اور جیڑھا جائز مقام واسطے کوشش کریندے پئن سارے احباب سارے، انہاں کوں پروموٹ کریسن اور انشاءاللہ اے سرائیکی تحریک دا ہک وݙا ٹول جیڑھا ہے ثابت تھیسی انشاءاللہ جھوک ٹی وی۔ میں مبارکباد ݙینداں سئیں رضوان حسین قلندری صاحب کوں۔ دھریجہ صاحب اے ون مین آرمی ہے، کلھا پورا چینل چلائی پئے، باقی انہاں دے نال ݙوجھا شاگرد تاں ہن، لیکن انہاں دی صحت واسطے، سلامتی واسطے بہت ساری دعاواں اور تہاݙے چینل واسطے بھی بہت ساری دعاواں۔ اللہ تعالیٰ تہاکوں مزید کامیابی ݙے۔ بہت شکریہ۔ جی، بہت شکریہ۔ اکیڈمی دی حیثیت رکھݨ والی شخصیت سجاد جہانیاں صاحب، میری اوقات توں، میرے قد توں وݙے سارے الفاظ تساں استعمال کیتے میرے واسطے۔ یقیناً میں اے سمجھنا، میری ٹائم 44 سال ایج ہے اور 30 سال توں میں ایں فیلڈ نال، میڈیا نال آکھو، شوبز نال آکھو، ریلیٹڈ ہاں۔ میں او لوگ کامیاب ݙٹھے کہ جیڑھے اپݨے توں سینئر دی یا اپݨے توں جونیئر ہووے، اوندے کہیں نہ کہیں ٹپس کوں اے تسلیم کرن کہ یار تیرا ٹپس اچھا ہے۔ باقی میں کیا آکھ سڳداں، کوشش ہے، کاوش ہے۔ اور میں اڄ اپݨے سرائیکی وسیب دے، ماشاءاللہ، جیڑھے ساݙے سرائیکی وسیب دے مہاندرے ہن، ساݙے سامݨے ٻیٹھے ہن، اڄ انہاں کوں ہک گزارش کریساں، ہک اپیل کریساں کہ ہر صوبے دا، ہر خطے دا، ہر خطے دے وچ اپݨے کلچر کوں، اپݨی ثقافت کوں، اپݨی ماں ٻولی کوں اور اپݨے میڈیا کوں پروموٹ کیتا ویندا ہے۔ لیکن معذرت نال واحد خطہ ہے، واحد علاقہ ہے سرائیکی وسیب، جتھاں غریب، جیویں کہ ظہور دھریجہ صاحب کوئی بہت بڑے لینڈ لارڈ نہیں ہے، اور شاید اڄ اگر جھوک دا نام میکوں اگر انہاں نے اگر بخشا ہے تے اوندے چ کریڈٹ سارا ظہور دھریجہ صاحب کوں ویندا ہے۔ میں انہاں کوں گزارش کریساں، اور اے وی نہیں سمجھݨا کہ شاید رضوان قلندری اڄ اپݨے اسٹوڈیو دی اوپننگ کر کے کوئی چندہ منگݨا چاہندا پیا۔ الحمدللہ پچھلے ہک سال توں جھوک ٹی وی آن ایئر ہے اور اپݨے وسیب دی، میرے ہر اشتہار دے اتے لکھا ہوندا ہے کہ 24 آور سروس۔ میکوں ادھی رات ویلے وی کہیں نے سݙا ہے تے میں اتھاں پہنچا اور کوریج کیتی ہے۔ او سرائیکی، مطلب سرائیکی حوالے دا کوئی ایونٹ ہووے، کہیں ساݙے سرائیکی وسیب دے جیڑھے مہاندرے لوگ ہن انہاں دا کوئی پروگرام ہووے یا کہیں غریب دے نال کوئی مسائل ہووے۔ اور میں بار بار، کیونکہ میرے کولوں، میں تہاکوں پہلے گزارش کیتی ہے پروگرام دے آغاز وچ کہ اڄ خوشی سمجھو یا جیویں سمجھو، میرے کول الفاظ وی کینی اور میری اکھیں دے وچ آنسو ہے کہ میں اے قابل کینی ہاں۔ میری 30 سال دی محنت، 30 سال the work, جیندی پہلی سل اڄ میں اپݨی کامیابی دی پہلی سل رکھیندا پیا۔ شخصیت کوں سݙݨا چاہنا، پاکستان سرائیکی پارٹی دے بہت بڑا نام، اور انہاں دی میں ایک عادت ݙٹھی ہے کہ اکثریت وچ غریب کوں ایویں سمجھدے ہن کہ جیویں انہاں دا سکا بھرا ہووے۔ ملک اللہ نواز وینس صاحب، پاکستان سرائیکی پارٹی دے صدر، میں انہاں کوں گزارش کریساں کہ جھوک ٹی وی دے بارے چ کجھ الفاظ پیش کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ محترم رضوان حسین صاحب، آپ کوں مبارکباد ݙیندے ہیں۔ تساں اڄ جھوک ٹی وی دی ابتدا کیتی ہے۔ ایویں محترم ظہور دھریجہ صاحب، رانا فراز صاحب، سجاد جہانیاں صاحب، خاموش صاحب، عارف بھٹی صاحب اور شکیل انجم صاحب، مشرقی صاحب، سارے دوست، صدقانی صاحب ہیں ٻیٹھے، سارے دوست او تشریف گھن آئے اور ایں چیز دا ایک ثبوت ہے کہ سارے لوگ ایں جھوک ٹی وی دے نال ٹرنا چاہندے ہیں۔ اور میں زیادہ تاں رضوان صاحب دا واقف کوئی نہ، مختلف اوقات تے کوریج کریندے رہے، نال آندے رہ ڳئے۔ اور وقت گزرݨ نال میں ݙٹھا کہ ایسا بندہ ہے جیندی پوری سرائیکی تحریک نال مکمل یکجہتی نال کم کریندے اور انہیں کہیں ویلے کمزوری نہیں ݙٹھی۔ اڄ میکوں خوشی ہے کہ اڄ جتھے جھوک اخبار دھریجہ صاحب، اتھے امیر آئے، غریب آئے، رات کوں آئے، ݙینہہ کوں آئے، دھریجہ صاحب روٹی وی تے سالن وی چا کے بسترا وی ݙیوݨ واسطے تیار کھڑے۔ اڄ انہاں دے نال جھوک ٹی وی، رضوان صاحب، انشاءاللہ، انشاءاللہ، آہدے پئے تہاݙا وی، آہدے پئے 2 سالاں توں ساݙا دسترخوان چلدا پیا، اچھی ڳالھ ہے۔ تے انشاءاللہ اساں چاہنے ہیں کہ ہݨ ٹی وی دی ڳالھ آندی ہے کہ ساݙے کول روہی ٹی وی ہے، ساݙے کول وسیب ٹی وی، وسیب چینل چلدا رہ ڳئے، اڄ کل او بند ہے۔ لیکن بڑا دکھ تھیندے کہ وسیب دا مالک کراچی ٻیٹھے، روہی دا مالک لاہور ٻیٹھے۔ ساݙا کوئی چینل ایسا کائنی کہ جیڑھا اتھوں دا بڑا جگیردار ہے، بڑا سرمایہ دار ہے، بڑا کاروباری ہے، کݙہیں وی انہاں چیزاں چوں نہیں آیا۔ اے مطلب جتنے تہاݙے تعلیمی ادارے کجھ وی نہیں کر سڳدی، جیڑھی 35 سال دی بھرتی ہے، اڄ اے سی توں گھن کے سیکرٹری تک اوہا بھرتی ٻیٹھی ہے۔ ایں واسطے تہاݙے حقوق اوں ویلے ملسن جے توڑیں اے صوبہ علیحدہ نہیں تھیندا۔ تہاکوں بھاویں نوکریاں ݙیوے نہیں سہی، تہاکوں چار جج بھرتی کر ݙیوݨ، کجھ نہیں کر سڳدے، کیونکہ اکثریت وچ او لوگ ٻیٹھے ہن۔ اسلام آباد سپریم کورٹ وچ او ٻیٹھے ہن، سیکرٹری فیڈرل لیول تے او ٻیٹھے ہن۔ ہکو حل ہے کہ تہاکوں کوئی مسئلے دی ڳالھ پیا کرے، کوئی پارٹی مسئلے دی ڳالھ پئی کرے، اڄ فلانی ہے، لیکن اساں دے ایں دھرتی دا قرض ہے، ایں دھرتی دا حق ہے، ہک صوبہ اور صوبہ سرائیکستان چاہیدے۔ مہربانی، شکریہ۔ جی بہت شکریہ، بہت مہربانی ملک اللہ نواز وینس صاحب، پاکستان سرائیکی پارٹی دے صدر، بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہن اور بڑی اچھی انہاں نے ڳالھ کیتی ہے۔ میں اے وی ݙسیندا ونڄاں کہ اڄ تک جتنے چینل آئن مارکیٹ دے وچ، او مالک اوندا کہیں دا لاہور دا ہے، کہیں دا کراچی دا ہے۔ کوشش کیتی شروعات دے وچ جہانگیر ترین صاحب نے روہی ٹی وی دے حوالے نال، لیکن بعد دے وچ او وی ونڈی ڳیا، پنجابی اور اردو مکس تھی ڳیا۔ ساݙا سلوگن ہے وسیب دی آواز، جھوک ٹی وی وسیب دی آواز۔ اور میں ہک غریب فیملی the ٻال ہاں۔ میں پہلے تہاکوں سݨوا ڳیا، او میرے دل دی آواز ہئی، او شعر نہیں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ اور اے شعر جنہیں وی لکھا ہے، اللہ پاک اوکوں سلامت رکھے، اور میکوں بڑا پسند ہے۔ میں اکثر پروگراماں دے وچ وی شعر آہدا رہنا۔ اے شعر میرے دل دی آواز ہے۔ اور میں اڄ جتنے، کیونکہ ماشاءاللہ لائیو وی چلدا پیا، ساݙے سرائیکی وسیب دے لوگ جتھاں جتھاں وی ٻیٹھے ہن، پاکستان وچ ہن یا ٻاہر ہن، اے ثبوت ݙیوو کہ اساں سرائیکی ہیں۔ اور الحمدللہ اڄ سرائیکی وسیب دے پتر جاڳ ڳئے رضوان حسین دی شکل وچ۔ انشاءاللہ تعالیٰ ساݙا صوبہ، اوں توں علاوہ جیڑھے ساݙے صوبے دے مسائل ہن، انشاءاللہ تعالیٰ اساں سارے تخت لاہور کولوں کھوسوں۔ اور باقی میں پہلے ڳالھ کریندا پیاں وی، تہاکوں میں ݙسیا کہ اڄ خوشی سمجھو یا جو وی کجھ ڳالھیں بھل وینا، ایندے وچ سب توں زیادہ تعاون سیاسی اور ساݙے اڳواݨاں دا چاہیدا ہے، کیونکہ میں کلھا کجھ وی نہیں ہاں۔ میں تے اپݨے گھر دے ٻالاں دی روٹی وی پوری نہیں کر سڳدا، لیکن میں شکر ادا کرنا او رب کریم دا اور شکر ادا کرنا پاک نبی سردار دا کہ جنہیں میکوں طاقت ݙتی کہ اڄ توں 2 سال پہلے پنج تنی عوامی دسترخوان اتھائیں ملتان چوک کمہاراں دے اتے چلدا ہے۔ الحمدللہ، الحمدللہ، او میں اپݨی جیب دے وچوں چلیندا پیاں، اڄ تک وی چلدا پیا۔ باقی انشاءاللہ تعالیٰ کوشش کریسوں، اور جیڑھی شخصیت کوں میں سݙیندا پیاں ہݨ، انہاں واسطے میں ایہو کجھ آکھساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ، ٻانہہ تے مٹھا چین نہ آوے، پیراں سودھے ہاں تے ول آ۔ عنایت اللہ مشرقی صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے صدر، میرے وݙے بھائی دی حیثیت اور بڑی محبت کریندے، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ شکریہ سئیں رضوان حسین قلندری صاحب، مبارکباد ݙیساں تہاکوں۔ جھوک چینل دی اڄ اناگریشن، افتتاح ہے، اور ضرورت ہے ایں چیز دی کہ جیویں پہلے ذکر تھئے کہ الیکٹرانک میڈیا ہووے یا پرنٹ میڈیا ہووے، او ساکوں بالکل کوریج اتنا نہیں ݙیندے جتنی ساݙی ایکٹیویٹیز ہوندن، سیاسی حوالے نال، ادبی حوالے نال، ثقافتی حوالے نال، لیکن او نہیں ملدے، او منظر عام تے نہیں ملدے۔ ایہو خدا دا شکر ہے کہ سوشل میڈیا آئے، کجھ نہ کجھ ایکٹیویٹیز تھئن، لیکن جھوک ٹی وی او ٹی وی ہے، او چینل ہے جیں ادبی حوالے نال وی، سیاسی حوالے نال وی اور ثقافتی حوالے نال وی تمام جتنی وی ایکٹیویٹیز ہن انہیں کوں کور کیتے اور لوکیں تک پہنچائے۔ اے ٻہوں وݙی ڳالھ ہے کہ باقی جیڑھے چینل اتھاں وسیب وچ کم کریندے پئن، او پورا احاطہ نہیں کریندے، لیکن جھوک ٹی وی انہیں سارے چیزاں دا احاطہ کریندے۔ میں سارے دوستاں کوں مبارکباد ݙیساں۔ اڄ ماشاءاللہ ادب دے حوالے نال، فن دے حوالے نال، شعراء دے حوالے نال، سیاسی حوالے نال ستاریں دی کہکشاں اتھاں اتری ہوئی ہے۔ انہاں کوں ڈھیر ساری مبارکباد۔ اور میں بھٹی صاحب آہدے پئے ہن نا سئیں کہ ساکوں پیر چما، اساں پندھ کرݨے۔ بھٹی صاحب، ڳالھ ٻہوں اڳوں ٹر ڳئی ہے۔ جیڑھے پیر چمݨ دی سک اچ ہن، او پیر چمن، پندھ چھوڑ ݙیون۔ ہݨ او ڳالھ کائنی۔ ہݨ سیاسی حوالے نال اساں کم کرݨے، ہݨ سیاسی حوالے نال اساں اڳوں ودھݨے، لوکیں کوں شعور ݙیوݨے، آگاہی ݙیوݨی ہے۔ کتھ سسی، کتھ پنوں، کتھ شہر بھنبھور، قصہ اڳوں تے ٹور۔ شکریہ۔ Thank you عنایت اللہ مشرقی صاحب۔ تہاݙے محبتاں ہمیشہ سوں سرائیکی وسیب نال، سرائیکی جھوک نال۔ ڳالھ غریب آدمی دی ٹر پئی ہے تے ہک غریب آدمی دا ٻال فوت تھی ڳیا۔ تے میں ایویں نشتر اچوں ٻاہر آندا پیا ہاں تے او ٻال کوں جھولی اچ گھن کے کپڑا گھت کے ٻیٹھا ہووے تے روندا ٻیٹھا ہووے۔ میری مسز ہسپتال داخل ہن، تھائیرائڈ the problem ہے انہاں کوں۔ تے میں اوں بابے کول پچھا، میں آکھیا چاچا کیوں روندا ٻیٹھیں؟ اوں آکھیا پتر تیکوں کیویں ݙساں؟ میں آکھیا جیویں دل آکھے اونویں ݙس۔ اوندی آواز ہئی، آہدے میں وݙے وݙے لوکاں کول ٹر کے ڳیاں، ایم پی اے، ایم این اے کنے، کہیں میری نہیں سݨی۔ آہدے تیکوں احساس تھیندا، توں بھل نہ ویندا، تیݙی سڑکاں تے رتو غریبیں دے ہن۔ تیکوں احساس تھیندا، توں بھل نہ ویندا، تیݙی سڑکاں تے رتو غریبیں دے ہن۔ توں تاں ݙنگا ݙیوالا ہیں، اساں ڄاݨدوں پت پریت دیاں پتو غریبیں دے ہن۔ تیݙی مضبوط کوٹھی تے پہرا ہوندے، ننگیاں ترمبݨ تے چھتو غریبیں دے ہن۔ تیکوں کاریں پجارو تے آرام کینی، اساں پیدل ٹرݨ کوں فخر ڄاݨدوں۔ کروں وفا تاں وفا نہ ملے، تیݙے کتیاں کوں نشتر توں ٹیکے لڳن، ساݙا بندہ مرے تاں دوا نہ ملے۔ اے اوندے لفظ ہن، اوندے دل دی آواز ہئی۔ اللہ تعالیٰ اوندے ٻال کوں خلیق رحمت کرے۔ واقعی مشرقی صاحب، تساں بڑی خوبصورت ڳالھ کیتی ہے کہ ہݨ واقعی او دور نہیں رہ ڳیا۔ تہاکوں ایویں چا کریندے ہیں کہ میرا پیر فرید کوئی پھل لکھ ݙے، ݙینہہ لہݨ توں پہلے ول آوے۔ جس شخصیت کوں میں اسٹیج تے سݙݨا چاہنا، یقین کریسو ذاتی طور تے انہاں دی شخصیت دا فین ہے۔ بخدا میرا پیر فرید کوئی پھل لکھ ݙے، ݙینہہ لہݨ توں پہلے ول آوے۔ میں اکھیاں نوٹ کے ٻاہندی ہاں، میݙے ٻاہݨ توں پہلے ول آوے۔ ݙر لڳدے بھاݨے بھک تے ہن، بھک ڈھاہݨ توں پہلے ول آوے۔ متاں طارق لوک ݙیکھ گھنن، ہنج واہݨ توں پہلے ول آوے۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی کے روح رواں ہمارے درمیان موجود ہیں، فرزند سرائیکستان کے نام سے جانے جاتے ہیں۔ بھرپور انداز میں تالیاں بجائیے گا رانا فراز احمد نوں۔ بسم اللہ اول و آخر۔ اس پیغام دے نال، اے فتنہ و شر دے پروردا، تخریب دے ساماں لکھ کرن۔ اساں جھوک سجاوݨ آئے ہیں، اساں جھوک سجا کے دم لیسوں۔ اڄ جھوک دی افتتاحی تقریب ہے تے ایں حوالے نال ہی پیغام ہے کہ اساں جھوک سجاوݨ آئے ہیں۔ رضوان بھائی۔ جی، بسم اللہ۔ اساں جھوک سجا کے دم لیسوں۔ ہر پاسے مچلدیاں کرناں ہن، افسونِ شب غم توڑ ݙتا ہے۔ دھریجہ صاحب، ہر پاسے مچلدیاں کرناں ہن، افسونِ شب غم توڑ ݙتا ہے۔ ہݨ جاڳ اٹھن خواجہ فرید دی دھرتی دے پروانے، دنیا کوں جگا کے دم لیسوں انشاءاللہ۔ میں سب توں پہلے اڄ دے گھوٹ دولہا اور لڳدے دولہا پئن اپݨے بھرا رضوان قلندری عرف رضوان حسین عرف قلندری، بلکہ اوکوں ٻہوں مبارک ݙیساں۔ اوندا او خواب جیڑھا اوں کجھ عرصہ پہلے ݙٹھا ہئی، اڄ او تعبیر دے مرحلے اچ قدم رکھدا پئے تے یقیناً اوندے پچھوں اوندا رضوان لالے دا جذبہ، اوندا ولولہ، اوندا اس دھرتی نال پیار اور اوندی ٻہوں انتھک محنت شامل ہے۔ میں لالے رضوان دا جذبہ پہلی دفعہ آرٹ کونسل جیڑھا انہاں پروگرام پیش کیتا اپݨی دھرتی تے، اوندا ناں وی وسیب دی دھاں ہئی۔ ایندا ناں وسیب دی آواز ہے، سلوگن چینل دا، او وسیب دی دھاں ہئی۔ اور ڈائریکٹر، رائٹر سارا کجھ اے آپ ہی ہن، جیویں ایں چینل تے سب کجھ آپ ہن۔ کریکٹر وی سارا کجھ آپ ہن، لیکن ماشاءاللہ ساکوں امید کوئی نہ ہئی کہ لالے رضوان کوں اساں مختلف رنگ تے ݙٹھا ہے، لیکن اے شاید، چلو، ہک جذبے کول آکھ تاں کھڑے، لیکن شاید اوں حد تک پرفارم نہ کر سکے، کیونکہ ٻہوں وݙا سٹیج ہے، ٻہوں وݙے اتھے ایکٹرز وی پرفارم کر چکے ہن۔ لیکن یقین کرو کہ اوں 20، 25 منٹ دے خاکے اچ، جیندا ناں وسیب دی دھاں ہئی، انہاں اتنے خوبصورت انداز اچ وسیب دا مقدمہ پیش کیتا ہے کہ پورا ہال تاڑیاں مارݨ تے مجبور تھی چکا ہے۔ نہیں، اگر تساں تاڑی مارنی ہے تاں اونویں تاں مارو جیویں آرٹ کونسل اچ لڳی ہے۔ اے تاں ڳالھ کوئی نہیں کہ لالے رضوان دی اتنی محنت ہے، تاڑی مارو تے ایویں تھکی تھکی ہوئی۔ اساں تاں حالی ٻہوں زیادہ سفر کرݨے، جیویں آہدے پئے ہن مشرقی صاحب، دھریجہ صاحب۔ اور ایندے تے پیغام ݙیساں، نہ کہیں فرعون کوں سجدہ، نہ ظلمت تے صبر کرݨے، قسم لاچار لوکاں دی، اساں سچ دا سفر کرݨے۔ اے جھوک وی ساݙے اس سفر دا پاندھی ہے۔ جھوک سرائیکی ہووے اخبار دی صورت وچ، جھوک سرائیکستان ہووے، اور ہݨ اے ساݙا تریجھا مرکز چوک کمہاراں والا خالی ہے، اے وی جھوک آ ڳئی ہے۔ تے انشاءاللہ جیویں میں آہدا پیام کہ اساں قسم لاچار لوکاں دی، اساں سچ دا سفر کرݨے، اساں منصور تے سقراط دے رستے دے پاندھی ہیں۔ کوئی ڄلسی ساݙے نال، کوئی ڄلسی ساݙے نال، سفر ہک پر خطر کرݨے۔ قسم لاچار لوکاں دی، اساں سچ دا سفر کرݨے۔ اور انشاءاللہ اس سفر اچ اساں سب کٹھے ہیں۔ اور میں ول ہمیشہ آہدا ہوناں کہ جیڑھیاں قوماں اپݨے اجتماعی مفادات تے، اپݨی اجتماعی جنگ تے، جدوجہد تے کٹھیاں ہم قدم تھی ونڄن، ول اگر کوئی تنظیمی ناواں وچ فرق ہے وی سہی تاں کوئی فرق نہ سمجھو۔ اساں انشاءاللہ ملک اللہ نواز وینس صاحب ہوون، ظہور دھریجہ صاحب ہوون، جتنے سارے ساتھی دوست ٻیٹھن، اے سب اساں اپݨے مشن واسطے کٹھے ہیں۔ اساں کلھے نہیں، اساں رلے ہیں اور انشاءاللہ رلے رہسوں۔ اس پیغام دے نال میں اجازت چاہساں، وقت دے دامن وچ لمحات قلیل ہن اور شام تھیوݨ والی ہے تے اساں چاہنے ہیں کہ جلدی جلدی گنڈ کھلائی، یعنی کہ افتتاحی تقریب the segment تھیوے۔ اس آخری ربن تاں کٹیسوں انشاءاللہ۔ تے لنگر تاں ہمیشہ تہاݙے کول کھانے ہیں۔ میں تاں جیڑھی وار پہلا تساں اتھے لنگر دا افتتاح کیتا ہئی، قلندری دسترخوان دا، سوری، پنج تنی، تے میں اوندے وچ وی شامل تھیاں۔ لنگر تے ساݙا ہمیشہ رہیے، ول وی راہسی، البتہ میں ربن دی تقریب تک تہاݙے نال ہوساں، کیونکہ ݙو چار جئیں دے دوست انتظار کریندے پن۔ ساݙے تے پہلے لیبل تے ہے دیر تھیوݨ دا، لیکن اے نہیں پچھدے بھئی دیر دی وجہ کیا ہے۔ دیر دی وجہ لوکاں دا زیادہ پیار ہے بھٹی صاحب، کیونکہ کوئی آہدے، ہݨ یقین کرو کہ چار جئیں دے دوست مختلف فون کریندے کھڑے، ہک بن بوسن تقریب ہے، ہک اتھے کر تحصیل کول تقریب ہے۔ تے انشاءاللہ جب اپنا قافلہ عزم و یقین سے نکلے گا، پھر جدھر سے چاہیں گے لالا رضوان، رستہ وہیں سے نکلے گا۔ اے میرے وسیب کی مٹی، مجھے ایڑیاں رگڑنے دے، مجھے یقین ہے کہ اب چشمہ، اے جیڑھی جاہ تے کھڑے ہیں، ایندا نام وی ہݨ اڄ توں جھوک ہے، اور مجھے یقین ہے کہ چشمہ یہیں سے نکلے گا۔ نعرہ سرائیکی۔ جی، بہت شکریہ چیئرمین سرائیکستان ڈیموکریٹ پارٹی رانا محمد فراز نون صاحب، فرزند سرائیکستان، لیڈر سرائیکستان، بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن۔ بھٹی صاحب، اصل تے فراز بھائی نے میکوں ایکٹنگ دے روپ وچ ݙٹھا کائنا ہئی۔ تے پچھلے سال اجرک ڈے they اتے میں انہاں کوں آکھیا جی میں سرائیکستان ڈیموکریٹ پارٹی کوں ہک ڈرامہ گفٹ کرینا۔ انہاں آکھیا یار ڈرامہ؟ میں آکھیا جی۔ توں ڈرامہ کر گھنسیں؟ میں آکھیا سر، او ڈرامہ نہیں، او بیسیکل سرائیکی خطے دی محرومیاں دا ہک مقدمہ ہے، اور انشاءاللہ تعالیٰ تساں یاد کریسو۔ او ڈرامے دا ناں ہے وسیب دی دھاں۔ اور اوندی سٹوری کیا ہے؟ اوندی سٹوری اے ہے کہ جیڑھا اڄ کل ساݙے نال سیاستدان کریندے پئے۔ تے الحمدللہ میں شکر ادا کرنا کہ اللہ رب العزت نے پورا آرٹ کونسل ہال جیڑھا ہے او بھرا ہویا ہے، بلکہ ساݙے ڈائریکٹر آرٹ کونسل چوہدری صاحب میرے نال ناراض وی تھی پئے کہ یار اتنے نعرے لڳدے پئے۔ میں کہا سر، میں تے کہیں کوں نہیں آکھا۔ سرائیکستان دے نعرے۔ ٹھیک ہے، سرائیکستان دے نعرے لڳدے پئے۔ انہاں آکھا، میں کہا سر، میں کہیں کوں نہیں آکھا، میں تے اپݨا فن پیش کریندا پیاں، لیکن اوندے وچ سب توں وݙا جیڑھا کریڈٹ ہے او میرے استاد محترم منیر تاج صاحب اڄ ساݙی محفل وچ موجود ہن، انہاں کوں ویندا ہے، کیونکہ انہاں نے اوندے وچ میرے پیو the character کیتا ہے۔ اور ٹائم تھوڑا ہے، کوشش کریسو تمام دوست کہ کہیں the time رہ نہ ونڄے، کیونکہ اتوں اذان the time we تھیوݨ والا ہے۔ اساں کوشش کریسوں کہ پروگرام کوں کلوز کرݨ دی کوشش کریسوں۔ Thank you رضوان قلندری، تہاݙیاں محبتاں ہمیشہ توں جھوک، سرائیکی جھوک نال، سرائیکی وسیب نال۔ پروگرام ہئی سئیں۔ درویش صاحب، ڈی سی او صاحب کوں میں فون کیتا تے اوں میکوں آکھیا جی میں راستے میں ہوں۔ اعجاز چوہدری صاحب ہوئے وقت ڈی سی او ملتان، انہاں آکھیا میں راستے میں ہوں۔ میں آکھیا ٹھیک ہے۔ 1 گھنٹے بعد میں انہاں دے گھر دے نمبر تے فون کیتا، انہاں فون چایا، میں آکھیا سر جی کہاں پر؟ بس بیٹا میں راستے میں ہوں۔ میں آکھیا جی میں نے آپ کے گھر کے نمبر پہ فون کیے۔ او ہو ہو، بس میں ابھی نکل رہا ہوں۔ تو دیر تاں ایویں ہی تھی ویندی ہے نا سر۔ ایں وقت ملتان سٹیج دا، پاکستان دا ٻہوں وݙا نام، اپݨے دور دے خوبصورت آواز، انہاں دی آواز دا میں ذاتی طور تے فین ہاں۔ منیر تاج، بہت بڑا نام، آواز کی دنیا میں، کریکٹر کی دنیا میں، ڈرامہ کی دنیا میں، شوبز کی دنیا میں۔ آپ یقین کیجیے، لفظ نہیں ہے میرے پاس۔ سرائیکی کے ان خوبصورت لفظوں سے انہیں بلاؤں گا۔ ان تے ݙیکھاں، میں ان تے ݙیکھاں، ہیں توں نظردیں میں جن تے ݙیکھاں۔ جے تیکوں ݙیکھݨ گناہ ہے شاکر، توں آپ ݙسا چا میں کن تے ݙیکھاں۔ بھرپور انداز میں تالیاں بجائیے گا، منیر تاج۔ اسی دوران سندھ سے ہمارے ایک دوست معزز مہمان یہاں پہ تشریف لائے ہیں، سائیں، بہت شکریہ سائیں۔ سندھ سے آئے ہوئے دوست کا بھلی کرے آئے ہیں۔ ڇا حال ہے سائیں، خوش آئے ہو۔ اور اجمل خاموش صاحب شاعر ہیں، بہت خاموش طبع شاعر ہیں اور بہت پیارے انسان ہیں، نفیس انسان ہیں۔ ان کے لیے تالیاں تو لازمی بجائیے گا۔ جی منیر تاج۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، معذرت نال، ٹائم we تھوڑا ہے، ڳالھیں تاں ٻہوں ہن، دل اچ ارمان وی بݨ رہے ہن۔ اڄ ایں موقع تے میں ݙاڈھے ڳالھیں کرݨا چاہندا ہم، لیکن ول موقع چھٹ ڳیا میرے کول۔ بس اتنا آکھساں کہ میرے نال دے او پاندھی ہک ٻیٹھے، جنہاں میرا سفر ݙٹھے یا میں انہاں دا سفر ݙٹھے۔ او ہن سئیں ظہور دھریجہ صاحب۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، گرمی دی تپدیاں ریتاں دی طرح سڑدا تے ٻلدا اوں بندے کوں میں ݙٹھے۔ یا کراچی تے ملتان، فلاݨا، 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 جتنے شہر ہن، انہاں دے او لوگ جیڑھے سرائیکی کوں پسند ہی نہ کریندے، اوں ویلے ہتھ چا چا کے کھڑا کر کے میں نہیں ݙٹھا کہ کل رات میری جیل اچ ہوسی یا موت ہوسی۔ میں نہیں ݙٹھا۔ دھریجہ صاحب گواہ ہے اس چیز دے۔ کتھوں کہ نواں دو دا واسی، او محبت والا، پیار والا بندہ ہا۔ ہک جو ڳالھ کریندے ہاسے کہ او چھاواں، او پپلاں دیاں چھاواں کتھ ڳئیاں، او کھوہ کھاݙے کتھ ڳئے، تے مݨ مݨ ٻہہ کے ہنجو وہیندا جو ساݙا سرائیکی ختم تھی ڳئے۔ انہاں دی کاوش ہے جیڑھے ایں ٹائم لڳے کھڑے ہن۔ میاں فراز صاحب ہن، اڄ ملک اللہ نواز صاحب دا نام میں سݨ گھدے۔ میری دعا ہے اللہ کرے جو میرے ہوندیاں تھیوے، نہ تاں پچھے موت آ ڳئی تاں او وی ہک سرائیکی دی موت سرائیکستان دے ناں دی ہے۔ میں کݙاہیں نہیں چاہی کہ میں فلاں ہاں، نہیں۔ دھریجہ صاحب گواہ ہن ہر ڳالھ دے۔ ساݙا پندھ اتنا مشکل ہئی، اتنا مشکل ہئی، جیڑھے مشکلیں ساکوں رات کوں دھمکیاں ملدیاں کہ صبح تمہیں گولی مار دی جائے گی، ہم ختم کر دیں گے تمہیں، تم یہاں کیا صبح لینے آئے ہو، کیا بنانے آئے ہو تم؟ گج وج کے اساں انہاں دی آواز دے اتے اپݨی آواز سٹیندے ہاسے، اوئے جو کرݨے کر گھن، جیڑھے تک رب نے میرے ساہ ݙتے، میرا تیرا پیو نہیں میرا کجھ وگاڑ سکدا۔ میں سرائیکی ہاں، سرائیکی ہاں، سرائیکی رہساں۔ لیکن اڄ ٹائم تھوڑا ہے، ہݨ میں کوئی ڳالھ نہیں کریندا، اللہ کریسی اے ول کرے تھیسن ڳالھیں۔ تو اگر اساں سرائیکی تھی کے سرائیکی واسطے کجھ کر سکدے ہیں، سرائیکیاں کوں وی چاہیدا ہے کہ سرائیکی کوں مٹی اچ رولن نہ، انہاں کوں ڳل لاون۔ بس میرا اشارہ ہے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اور میں صوبیہ بھیݨ کوں اڄ پہلی واری بڑے عرصے دے بعد ݙیہدا پیاں۔ او یاد ہوسی کہ ہک فلم وچ او ہجڑیاں دا، اچھا، ہجڑیاں دا او سردار بݨایا نہیں، میکوں تے ول اودوں تے ہک گانا ہی صاف ڳایا۔ ہاں جی، او لوری۔ تے اڄ میں بڑا مزہ آیا، اڄ اپݨے سارے ساتھی ملے ٻیٹھے۔ اللہ کرے، اللہ کرے، اللہ کرے، ایویں ہی کٹھے رہون۔ اچھا، افسوس ہک ڳالھ دا تھیندے، اساں جیڑھے ٻاہر لڳے ویندے نا، ول اساں بھل ویندے یار، راتی اے فلانے نے کیا آکھے تے فلانے نے کیا آکھے۔ ساکوں بھلݨا نہیں چاہیدا۔ ساݙی اگر دھرتی ماء ہے تاں ماء سرائیکی ہے، تاں ول اساں ماء سرائیکی نال سماؤں پیو سرائیکی، ٻیا کوئی نہ ہوندا۔ اساں برداشت نہیں کر سڳدے۔ بڑی مہربانی۔ اور رضوان قلندری دے بارے چ ہݨ کجھ نہ آکھساں، اے ناراض تھیسی۔ میں قلندری، کوئی ایسا لمحہ کائنی رضوان میرے کم نہ آیا ہووے۔ ادھی رات کوں جو آواز ݙتی ہے، واقعی اے درویش فقیر آدمی ہے، اے میرے کول آئے۔ لیکن اڄ سب دے وچ ول میں ہتھ جوڑ کے آہدا پیاں کہ میرے کول کوتاہیاں تھین، لاپرواہیاں تھین، میں شاید اتنا ہی رسپانس نہیں ݙے سڳا جتنا ہی قابل ہئی۔ لیکن اڄ وی ہک ڳالھ کریندا ونڄاں کہ پچھلے ݙیہاڑے چ ہک ناراضگی تھئی ہے۔ میں کہ پتر تاں ناراض تھیندے ہی رہندن، پیو ناراض نہ تھیوے۔ کل رات the phone آ ڳئے کہ استاد جی اتنے بجے تساں آوݨے۔ اساں 3، 3:15 بجے دے آ ڳئے۔ اساں آکھے نہیں، اساں پہنچݨے، توں ساݙے نال رکھ تے بھاویں نہ رکھ۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے اور ایویں سرائیکی دے میلے سجائی رکھے اور بس سرائیکی سرائیکی تھی ونڄے۔ بس بڑا کجھ آکھݨ دی دل کریندے، میں ٹائم تھوڑا، بہت شکریہ بڑا۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے سرائیکی وسیب دے سلطان راہی منیر تاج صاحب اور فن دی اکیڈمی، ٹی وی دی دنیا دے وچ وی انہاں نے اپݨا نام منوایا، پورے پاکستان دے وچ، اسٹیج ہووے، ٹی وی ہووے، فلم ہووے۔ اور میرا انہاں دا استاد اور شاگرد دا رشتہ نہیں۔ میرے پیو وی ہن، میرے دوست وی ہن، اور منیر تاج صاحب دے پاکستان وچ ڈھیر سارے شاگرد ہن، لیکن اڄ میرے سامݨے ٻیٹھے ہن رضوان قلندری، رضوان حسین۔ میں انہاں دے نال جیڑھا میرا انہاں دا سفر اور رشتہ ہے، او ایویں ہے کہ جیویں جند اور روح دا ہوندا ہے۔ اور میرے استاد محترم اتھاں کھڑ کے کجھ الفاظ پیش کریندے پئے تے میری اکھیں چوں خوشی دے آنسو ہن۔ دوستو، انسان اگر کوشش کرے نا تے بہت کجھ کر سڳدا ہے، اور یقیناً اوندا ثبوت جھوک ٹی وی وسیب دی آواز تہاݙے سامݨے ہے۔ میں ایں قابل نہیں ہاں، لیکن محنت کیتی ہے اور کریندے پئے ہیں، اور انشاءاللہ تعالیٰ اللہ رب العزت ساکوں اس سرائیکی وسیب دی حقوق دی جنگ کرݨ واسطے ہمیشہ زندہ رکھے۔ اور میرا آخری خون دا قطرہ میرے وسیب واسطے، میرے خطے واسطے ہمیشہ حاضر رہسی۔ آخری ڳالھ توں بعد، کیونکہ عارف بھائی آہدے پئے بس، اگر پاکستان ہے تے اساں ہیں، اور ایویں ہی اگر سرائیکی وسیب ہے تے اساں ہیں۔ مکدی مکاؤ، تو ہے تو درخشاں ہے حیات۔ میری سیت دی بازی ایں ہریے، ہر آس دی شاخ کڑک تھئی ہے۔ ہر پونبل پیار دی ترٹ ترٹ کے وچ خاک دے آن زپک تھئی ہے۔ گل کر ڳئن تے کلیاں دی ڈھیر ہتک تھئی ہے۔ ایݙوں شاکر چمن سجایا ہئی، اتوں باد خزاں آ ٹھک تھئی ہے۔ عاشق سنکانی صاحب ساݙے درمیان موجود ہن۔ ایویں سمندر کوں کوزے اچ بند کریسو سئیں، اڄ وقت دی کمی ہے۔ تاڑیاں مریسو انہاں واسطے بھرپور انداز اچ۔ ٻہوں اعلیٰ قسم دے شاعر ہن سئیں، انہاں دے محبتاں، لیکن میری ریکویسٹ ہوسی کہ ایویں جھٹ کھن واسطے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں رضوان حسین کوں مبارکباد ݙینداں۔ اللہ کرے شاد و آباد رہے اور اے جھوک چینل آباد رہے۔ سب توں پہلے ہک ادب میں ناں کریساں بھٹی صاحب دے۔ ہووے سچا پیار عبادت ہے، ایندا راز نیاز کنہائیں سمجھے۔ ہووے سچا پیار عبادت ہے، ایندا راز نیاز کنہائیں سمجھے۔ او غوث قطب ابدال بݨین، ایندا مقصد فائدہ جئیں سمجھے۔ جیویں میں سمجھے نہ ایویں ہا، ایں ہا نہ جیویں تئیں سمجھے۔ ݙوہیں عاشق پیار دے مجرم ہیں، نہ تئیں سمجھے نہ میں سمجھے۔ اور سرائیکی ڳالھ، اساں سرکش یا کوئی باغی نہیں، متاں ساݙی کہیں کوں دھاں ݙیوو۔ اساں سرکش یا کوئی باغی نہیں، متاں ساݙی کہیں کوں دھاں ݙیوو۔ اساں ٻاجھ سرائیکی صوبے دے، کجھ آکھوں گلہ تاں ݙیوو۔ ساکوں وانجھ دا چٹکا ساڑی پئے، ساکوں اپݨا چھپر چھاں ݙیوو۔ اساں عاشق قوم سرائیکی ہیں، ساکوں ماں ٻولی دا ناں ݙیوو۔ ہر جذبہ جرات کیوں کائنی، کیوں چھورا بݨ کے ستا پئے؟ میں اپݨے وسیب کوں مخاطب کریساں۔ ہر جذبہ جرات کیوں کائنی، کیوں چھورا بݨ کے ستا پئیں؟ تیکوں وقت آوازاں ݙیندا پئے، توں ݙورا بݨ کے ستا پئیں۔ علم عقل رکھیندے ہوئے توں کورا بݨ کے ستا پئیں۔ لا لیبل شودے گیری دا، سر زورا بݨ کے ستا پئیں۔ ہیوی مسئلہ قومی عظمت دا، نہ وقت ونڄا ہݨ دیر نہ کر۔ منزل پئی ݙیہدی پیریں دو، ہݨ ٹر پو پٹھے پیر نہ کر۔ بغیر کہیں تمہید دے، بغیر کہیں ڳالھ دے، اللہ داد خان صاحب ایڈووکیٹ ہن ساݙے، انہاں دیاں محبتاں ہمیشہ توں جھوک دے نال ہن، ساݙے وسیب وچ موجود ہن۔ ایں دوران ساݙے کول ملک افضل صاحب تشریف گھن آئن اور ملتان سٹیج دے ٻہوں وݙے آرٹسٹ شاہد اسلم صاحب تشریف گھن آئن۔ بھرپور انداز وچ تاڑیاں نال انہاں دا استقبال کریسو، دل دے اتھاہ گہرائیاں نال انہاں کوں welcome کریسوں۔ تے سئیں اللہ داد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جیڑھے دوست شروع وچ آئن، سنگت دے آغاز وچ جیڑھا جلدی جلدی ابتدا کیتے، میرا تعارف ہک نعت خواں دی حیثیت نال تھی ڳئے، میرے واسطے وی اعزاز دی ڳالھ ہے۔ اپݨے بھرا دی اکھیں اچ ہنجوں ݙیکھ کے میکوں محسن نقوی دے شعر یاد ہن۔ آہدے، اشک آنکھوں میں چھپاتے ہوئے تھک جاتا ہوں، اشک آنکھوں میں چھپاتے ہوئے تھک جاتا ہوں، بوجھ پانی کا اٹھاتے ہوئے تھک جاتا ہوں۔ اور پاؤں رکھتے ہیں جو مجھ پر انہیں احساس نہیں، پاؤں رکھتے ہیں جو مجھ پر انہیں احساس نہیں، میں نشانات مٹاتے ہوئے تھک جاتا ہوں۔ اور برف ایسی کہ پگھلتی نہیں پانی بن کر، برف ایسی کہ پگھلتی نہیں پانی بن کر، پیاس ایسی کہ بجھاتے ہوئے تھک جاتا ہوں۔ اتنی اچھی نہیں اس درجہ شناسائی بھی، ہاتھ ہاتھوں سے ملاتے ہوئے تھک جاتا ہوں۔ اور اتنی قبریں نہ بناؤ میرے اندر محسن، میں چراغوں کو جلاتے ہوئے تھک جاتا ہوں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بہت خوبصورت انداز میں آپ نے بیان کیا احساس کو۔ اس کو احساس دلایا تو ملتا ہی نہیں، اجنبی تھا تو روز ملا کرتا تھا۔ اب وہ مجھ سے میرے ہر بات کے معنی پوچھے، جو کبھی میری سوچ کی تحریر لکھا کرتا تھا۔ تالیوں کی گونج میں، بلکہ تالیاں کم ہوں گی اس شخصیت کے لیے، اجمل خاموش صاحب کو چند لمحوں کے لیے بلانا چاہوں گا۔ Please put your hands together. Bhatti صاحب، بہت شکریہ۔ جتنی جلدی ہے اتنی سٹیج تے آ کے واپسی ونڄ سڳیندا ہے۔ میں مبارکباد ݙینا بھائی صاحب کوں، اللہ انہاں نوں سدا سلامت رکھے۔ چلو شعر وی ٹھیک ہے۔ میں مہر نیاز دی ہک ڳالھ ہے کہ ݙکھ آمدے رہندن، ٹلدے رہندن۔ راجہ صاحب، ݙکھ آمدے رہندن، ٹلدے رہندن، جھٹ حوصلے نال کٹیندا ہے۔ توڑے جیݙی کالی رات ہووے، ہر حال سویرا تھیندا ہے۔ گھٻرا نہیں مول شریکاں توں، دل گردہ یار رکھیندا ہے۔ جینوں کھوہ وچ ریاض شریک سٹن، اونوں مصر دا تخت ڈھہیندا ہے۔ صوبہ بݨنا ہے تے بݨ کے رہݨا ہے، کم از کم اپݨے حصے دا بابا کم کیتی رہ جاؤ۔ ٻہوں سارے دوست تقریراں کر کے ݙس کے چلے ڳئے کہ اڳاں تے اڳاں، اڳاں۔ بابا، اگر کسے وی پروگرام وچ بندہ آندا ہے تے شروع توں اینڈ تک اس نوں اٹینڈ کرسی تے کجھ حاصل وصول ہوسی سارے دوستاں نوں۔ اگر ہتھ لا کے ٹردے رہݨے تاں دربار مک جاسن، اڳاں ول اساں صحرا دا سفر کرݨا ہے۔ مہربانی کرو، جتھے جاؤ اس پروگرام نوں کمپلیٹ کرو۔ اسی 3 وڄے آوݨ والے بندے اگر ٻیٹھے ہیں، اسی 3 وڄے رائٹ اتھے آ ڳئے سے۔ اللہ مولا سلامت رکھے، جھوک ٹی وی نوں سلامت رکھے، بھائی رضوان نوں سلامت رکھے، انہاں دی ساری ٹیم نوں۔ انشاءاللہ سرائیکی صوبہ بݨ کے رہسی۔ سدا سلامت رہو۔ بہت شکریہ جناب۔ جیڑھی شخصیت کوں میں ہݨ دعوت ݙیندا پیاں، سرائیکی وسیب دے موسٹ سینئر شخصیت نواز سومرو صاحب، کیونکہ ٹائم بڑا گھٹ ہے، نہیں تاں تہاکوں شعراں دے نال، تہاکوں ݙوہڑیاں دے نال، تہاکوں ماہیاں دے نال، کیونکہ اذان تھیوݨ والی ہے، میں چاہندا پیاں کہ پروگرام کوں اساں جلدی جلدی وائنڈ اپ کروں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سئیں رضوان حسین قلندری صاحب، تہاکوں جھوک چینل دی مبارک ہووے، اللہ تہاکوں کامیاب کرے۔ سئیں ظہور دھریجہ صاحب، سئیں اجمل خاموش صاحب، جاوید شانی صاحب، دوستو السلام علیکم۔ سچی سانجھ وسیب دی گوہر، سچی سانجھ وسیب دی گوہر ہے ساݙی آواز۔ بھاویں پاوو ہتھکڑیاں، بھاویں سٹو جیل، اے سر دھرتی دی ویل۔ دوستو، اے جھوک ٹی وی دا افتتاح، جھوک اخبار جیڑھی اڄ توں 30 سال پہلے سئیں ظہور دھریجہ صاحب ہوݨی نے سرائیکی حوالے دے نال کڈھی ہئی، تاں اے اوندا سلسلہ ہے، اے اوندا تسلسل ہے۔ صوبہ سرائیکستان دا قیام صرف پریس کانفرنساں نال نہیں، خالی سوشل میڈیا نال نہیں۔ صوبہ سرائیکستان دا قیام سڑکاں تے آوݨا پوسی، سر تے کفن ٻدھݨے پوسن، حکمراناں دے گریوان اچ ہتھ پاوݨا پوسی، تاں اے منزل ملسی۔ اے مذاق نہیں۔ چپڑاسی دی نوکری نہیں ݙیندے، صوبہ سرائیکستان گھندے ودے۔ کݙہیں سوچے وے کہ تحریک خون منگدی ہے؟ اتھاں تاں چوڑی کھاوݨ والے مجنوں ہن۔ چوڑی کھاوݨ مجنوں نال صوبہ نہیں بݨنا۔ کتنی ایک تہاݙی ورتھ ہے کہ پی ڈی ایم دے وچ چھوٹے چھوٹے جماعتاں سٹی ٻیٹھے۔ ݙوجھی ڳالھ آخری کہ 9 نومبر 1901 اچ بنوں، ٹانک، ڈیرہ اسماعیل خان، کلاچی کوں کٹ کے لارڈ کرزن نے جبراً صوبہ ملتان کوں سرحد تے شامل کیتا، اوں ویلے صوبہ پشور ہئی۔ اساں اوندی مذمت کریندے ہیں۔ 9 کوں اساں یوم سیاہ منیندے پئے ہیں۔ تمام سرائیکی وسیب دے لوگ جتھاں جتھاں ہن، کالے پٹے ٻدھن، کالے جھنڈے چاون اور اوندی مذمت کرن۔ ایندے نال ہی میں ایں شعر نال اجازت گھنساں کہ جاڳ سرائیکی جاڳ ذرا ہݨ، حق ہن اپݨے لاہݨے، سر دھرتی دی ویل اے جانی، ہتھ کڑیاں ہن ڳاہݨے، اپݨا صوبہ آپ بݨا توں، پٹ پنجابی تھاݨے، پٹ لاہوری تھاݨے، پٹ پشوری تھاݨے۔ بہت شکریہ، بہت مہربانی سائیں۔ ٹائم بالکل، کیونکہ کافی دیر توں سائیں ہوری بھی آئے ٻیٹھے۔ اللہ سلامت رکھے۔ ساݙے خطے دے جیڑھے نامور لوگ ہن، او ہمیشہ will let تھی ویندے ہن، لیکن سلامت رہن۔ میں گزارش کریساں کہ کوشش کریسو کہ اپݨے، کیونکہ کافی سارے دوست ٻیٹھے ہن، میں کہیں کوں ناراض نہیں کرݨا چاہندا، کہیں دا شکوہ بعد دے وچ، اور ٹائم جیڑھا نا، کیونکہ لنگر بھی ٹھنڈا تھیندا پئے۔ اور میری مراد ہݨ ساݙے علاقے دی خوبصورت شخصیت سید منظور حسین شاہ صاحب جھوک ٹی وی دے بارے چ کیا کمنٹس پیش کریندے ہن، میں انہاں کوں دعوت ݙیساں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں 45 ملک ٻاہر دے وزٹ کر چکا۔ میں اپݨی زبان توں علاوہ ٻئی زبان کݙاں کہیں جا ٻولا ہی نہیں۔ ݙوجھی ڳالھ ہے کہ ساݙے 8 کروڑ آبادی ہے تے 8 کروڑ دی آبادی جیڑھی ہے، بعض اوقات سرائیکی سݙاوݨ توں شرماندی ہے۔ تے تساں سرائیکی جتنے وی وے، اپݨی زبان کوں، ٻالاں کوں وی تے گھر اچ وی، اے سرائیکی کوں مردہ نہیں تھیوݨا چاہیدا، ٻہوں وݙی زبان ہے۔ تے دھریجہ صاحب ہوون یا اللہ نواز صاحب ہن یا اے بڑے غیور قسم دے لوگ ہن، جیڑھے گھر بار چھوڑ کے تے جیویں رضوان میاں ہے پیا، جھوک کوں آباد کرݨ دی خاطر ایک پروگرام کریندا پئے، اور جھوک انشاءاللہ اللہ دے فضل نال اے بلندی تے ویسی، ݙینہہ دگنی تے رات چگنی ترقی کریسی، کیونکہ اے ساری سرائیکی ساریاں دی آواز ہے۔ تے ہیں؟ نہیں، میں اے ݙو شعر پڑھ چھوڑے نا۔ ہاں، میں ݙو شعر پڑھدا، جیندے وچ اصلاحی ہے۔ ساکوں جہالت خوشامد کم سمجھی تباہی دے دہانے تے پچا ڳئی ہے۔ ساکوں جہالت خوشامد کم سمجھی تباہی دے دہانے تے پچا ڳئی ہے۔ ایں واسطے چور افسر تے بے ایمان لیڈری ساݙا سب کجھ کھا ڳئی ہے۔ ترقی یافتہ ملکاں وچ چور چوری کرݨ توں پہلے کئی واری سوچیندا ہے۔ ترقی یافتہ ملکاں اچ چور چوری کرݨ توں پہلے کئی واری سوچیندا ہے۔ اے کمی ساکوں پستی تے پچا ڳئی ہے۔ چور کھرباں پتی کیوں بݨ ڳیا ہے؟ چور افسر ایں قوم کوں لڑ ڳیا ہے۔ ہر لیڈر لٹݨ تے کھڑ ڳیا ہے۔ سختی عوام تے آ ڳئی ہے۔ اے میں، کیونکہ میرے کول کلام ہے آپ، کیونکہ اے میری آواز ہے اپݨی، تے میں کوشش کرینا کہ میں انہاں کوں انشاءاللہ انقلابی شعر، میں ایم اے اردو ہاں، میں اے شروع کیتا ہے ہݨ۔ تے اللہ دے حکم نال اے جھوک ترقی کریسی، اللہ ایکوں آباد تے شاد کریسی اور سرائیکیاں دی انشاءاللہ پوری دنیا تے آواز ویسی۔ تے میں ایندے نال رضوان کوں تے سارے سرائیکی غیور پہلواناں کوں مبارک ݙینا، جیڑھے سرائیکی دی آواز گھن کے پوری دنیا تے پڄے ودے۔ خاص کر ظہور دھریجہ ہووے، اللہ نواز ہووے، رضوان جئیں، اے لوگ سرائیکی دا فخر تے گھمنڈ ہن۔ اللہ ایں جھوک کوں آباد تے شاد کریسی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ دوستو، ݙو مہمان ہن، انہاں کوں میں، انہاں دا، سارے سرائیکی خطے دا بہت بڑا فنکار، بہت بڑا نام۔ اگر لالا عطاء اللہ توں بعد اگر کہیں دی آواز ایں خطے چ گونجدی ہے تے او شخصیت دا ناں ہے اعجاز راہی صاحب۔ اور میں چاہساں کہ میرے وݙے بھائی اعجاز راہی صاحب اپݨے الفاظ پیش کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سئیں، ساریاں کوں سلام قبلہ۔ اساں سجھ دی سخاوت توں کݙاں انکار کیتا ہے؟ اساں سجھ دی سخاوت توں کݙاں انکار کیتا ہے؟ ابھردے تانگھ گھن آندے، جو لاہندے تانگھ گھن ویندے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ میری مراد ݙوجھی شخصیت وی ساݙے سرائیکی وسیب دے بہت خوبصورت سنگر ہن، اور سنگراں کوں یا فنکاراں کوں، آرٹسٹاں کوں، شاعراں کوں میں اپݨے وسیب دے ناں نال پتہ کیا آہدا ہاں کہ ساݙے وسیب دے او غیور یعنی لوگ ہن کہ جیڑھے ساݙے نمائندگی کریندن اور اپݨے شاعر فنکار یقیناً انہاں دے گھر اچ روٹی ہووے نہ ہووے، لیکن اپݨے خطے واسطے، اپݨے وسیب واسطے کم کرݨ توں نہیں رہندے۔ نوید خان صاحب، خوبصورت آواز، عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب دے شاگرد ہن، ملتان دے نال انہاں دا تعلق ہے۔ میں چاہساں، اور دوستو، آخری مہمان ہے، اوندے بعد انشاءاللہ تعالیٰ ربن کٹیسی اور لنگر ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے میں مبارکباد پیش کردا جناب ساݙے وݙے بھائی رضوان حسین، جنہاں نے ایک قدم رکھے کہ جھوک دی آواز، یعنی کہ ہر مظلوم دی آواز دنیا تک پہنچاوݨی ہے۔ تے ٹائم کم ہووݨ دی وجہ توں اتنا مختصر، صرف بس ساری طرفوں جناب بہت ڈھیر ڈھیر مبارکباد پیش کرنا جناب، بہت شکریہ، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے اور جھوک چینل کوں وی سلامت رکھے۔ اور ہݨ آخر دے وچ میرے ایک دوست دی خواہش ہے میکوں پڳ ٻنھاوݨ دی، اور جتنے وی مہمان، جتنے وی دوست، میں ایک ڳالھ ضروری سمجھدا کہ جھوک ٹی وی وسیب دی آواز، ساݙے سرائیکی وسیب 23 ضلع چ رہوݨ والے، او پنجابی سپیکنگ ہن، او اردو سپیکنگ ہن، او پشتو سپیکنگ ہن، اے جھوک ٹی وی وسیب دی آواز ساریاں دا مشترکہ چینل ہے۔ اے نہیں سمجھݨا کہ ایندا ناں جھوک ہے اور صرف سرائیکیاں واسطے ہوسی۔ جتنا ایک حق سرائیکیاں دا ہے، اتنا ایک ہی 23 ضلع چ رہوݨ والے تمام لوگاں دا ہے۔ اور میں چاہساں کہ اعجاز راہی صاحب، تساں پہلے شروع چ کہنا وے، کیونکہ تہاݙا ریڈیو تے پروگرام ہئی، دعا منگویسو چا، دوست پڳ ٻنھݨا چاہندے پئن، اوندے بعد ربن کٹینے اور لنگر ہے۔ جی ناظرین، جھوک ٹی وی دے افتتاح دے موقع دے اتے آخر دے وچ دستار بندی کروائی ڳئی۔ سب توں پہلے چیف ایگزیکٹو رضوان حسین کوں پڳ ٻنھائی ڳئی۔ اوں توں بعد جناب ظہور دھریجہ صاحب کوں پڳ ٻنھائی ڳئی۔ اوں توں بعد خوبصورت کمپیئر عارف بھٹی کوں پڳ ٻنھائی ڳئی اور اوں توں بعد اعجاز راہی صاحب کوں پڳ ٻنھائی ڳئی اور اللہ نواز وینس صاحب کوں پڳ ٻنھائی ڳئی اور کافی سارے دوستاں کوں دستار بندی کرائی ڳئی۔ اے تساں ݙیکھ سڳدے وے ٹی وی سکرین دے اتے اعجاز راہی صاحب اور باقی تمام دوست پڳ دستار بندی کرویندے پئن۔ اور ایں توں بعد جناب جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو دا افتتاح اور ربن کٹا ڳیا اور دعا کروائی ڳئی جھوک ٹی وی دی کامیابی واسطے۔ اور تمام دوستاں نے ایں موقع دے اتے بڑے خوشی دا اظہار کیتا اور مبارکباد پیش کیتی جناب جھوک ٹی وی دی تمام ٹیم کوں، خصوصاً بالخصوص جناب چیف ایگزیکٹو رضوان حسین کوں مبارکباد ݙتی ڳئی۔ اور اے آکھا ڳیا، تمام دوستاں دا، سیاسی اور سماجی لوگاں دا اے آکھݨا ہئی کہ جھوک ٹی وی وسیب دی آواز جیویں وسیب دی نمائندگی کریندا پئے، انشاءاللہ تعالیٰ ہک ݙینہہ ایسا ہوسی کہ اے وݙے چینلاں دے شمار اچ ہوسی۔ اے سرائیکی وسیب دا کامیاب اور خوبصورت چینل ثابت تھیسی۔ اور ایویں ہی تمام دوستاں نے ڈھیر ساری، ڈھیر ڈھیر مبارکباد پیش کیتی۔ اے ناظرین، تساں ݙیہدے پئے وے، اے پروگرام دے آخر دے وچ ربن کٹا ڳئے اور اوں ٹائم دے مناظر ہن جیڑھے تساں ساݙی ٹی وی سکرین تے ݙیہدے پئے وے جناب۔ اے تہاکوں سکرین دے اتے سامݨے نظر آندا پیا ہوسی، ربن کٹیندا پئے لائیو سٹوڈیو دا۔ ایں ٹائم اللہ نواز وینس صاحب موجود ہن، جناب ظہور دھریجہ صاحب موجود ہن، راشد ذکی قریشی صاحب موجود ہن اور چیف ایگزیکٹو رضوان حسین صاحب موجود ہن، عارف بھٹی صاحب موجود ہن اور دیگر وی ٻہوں ساری شخصیات موجود ہن ایں موقع دے اتے۔ اے تساں ٹی وی سکرین دے اتے ݙیکھ سڳدے ہو جناب، اے ہݨ لائیو سٹوڈیو دا ربن کٹی ڳیا اور اوں توں بعد سپیشلی دعا منگی ڳئی جھوک ٹی وی دی کامیابی واسطے۔ تمام دوستاں نے دعا کیتی اور لنگر دا انتظام وی ہئی، لنگر وی کیتا ڳیا۔ جیویں کہ اساں تہاکوں جھوک ٹی وی دے سٹوڈیو دے افتتاح دے اتے کافی سارے سیاسی اور سماجی لوگاں دی گفتگو سݨوائی اور میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز تہاݙے اپݨے وسیب دا، تہاݙے اپݨے خطے the channel ہے اور انشاءاللہ تعالیٰ ساݙی ہر ضلع، ہر تحصیل لیول they اتے نمائندگی رہسی۔ اور تساں اپݨے کمنٹس وچ ضرور لکھسو کہ اڄ دے مہماناں دے بارے وچ اور جھوک ٹی وی دے بارے وچ تہاݙے کیا کمنٹس ہن۔ اور انشاءاللہ تعالیٰ ایویں ہی خوبصورت محفلاں سجدیاں رہسن۔ اساں تہاکوں سرائیکی وسیب دے ہر ضلع توں، ہر تحصیل دے توں جیڑھی وی خبر ہوسی سب توں پہلے تساں ݙیکھ سڳسو جھوک ٹی وی دے اتے۔ اور میری طرفوں ایز اے چیف ایگزیکٹو جھوک ٹی وی وسیب دی آواز رضوان حسین پورے سرائیکی وسیب کوں اے مبارکباد پیش کریندا ہے کہ ماشاءاللہ ساݙے سرائیکی وسیب وچ سرائیکی لوگاں دا اپݨا ہک پلیٹ فارم جیندا ناں، اپݨا ہک ادارہ، اپݨا ہک چینل جیندا ناں جھوک ٹی وی وسیب دی آواز ہے۔ اور ہݨ میں تہاݙے کول اجازت چاہساں، تہاݙا اپݨا میزبان رضوان حسین، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ اللہ حافظ، اللہ نگہبان۔